جزاک اللہ خیر۔ دگہ واجہ سوال اش انت کہ یک براتے انو کہ ما قیام اللیل کنی، بلے ما اکثر وتی جو استیں عشاء نماز گوں وتی وترا وانی اور قیام اللیل پدا وتی وترا وانی، یعنی یکیں شپا دو وتر وانگ بی یا کہ نہ دو چکر؟ اصل و ہمشیں کہ اگاں یک مردمے زان کہ من شپا پدا دوبارہ پاد کایان و نماز کناں، جی۔ آ وتی وتر نماز موانی، پرچہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اجعلوا آخر صلاتکم باللیل وترا، کہ وتی شپ آخری نماز وتر نماز بکنے۔ جی۔ بلے اگاں بالفرض یکیا ارادہ نیست شپا آئی وتر نماز ونت و دوبارہ پاد اتک، اللہ توفیق دا، وابی سیر بود، دراجیں شپاں دلا لوٹے نمازی بوانی، نماز ونت کت کن، شتا ہچ وڑیں ممانعت نے۔ جی۔ پرچہ حدیث اے کہ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتران و بعد دو رکعت نندکائی ونت۔ چدا چہ علماء ہمے دلیل زوراں کہ اگاں یک مردمیا وتر نماز ونتگ انت و شپا پاد اتک، آ نفلی نماز ونت کت کن، پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو رکعت ونتا۔ بلے اگاں یک مردمے زان کہ من شپا پاد کایاں، آ سرشپا ہچبر وتی وتر نمازا موانی۔ اور ہمے وڑا حدیث ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، لا وتران فی اللیل، کہ یک شپے تہا دو وتر نے۔ اگاں یک مردمے آ سرشپا وتر نماز ونتا، اول و ہمشیں کہ وتر نماز آخرا بوانی۔ جی۔ بلے اگاں یک مردمے ارادہ نیست تو وتر نمازی ونتا، شپا اللہ پاداگ توفیق دات و پاد ات نمازی ونت، پدا دوبارہ وتر موانی۔